سلام تقنا باللي زخبركم تخطاتلتي تلفزيون دمص ويانة تግራይ علتاو زينا حيزنا لكم قريبنا لنا نايلوم ما عند زينانا بزينا عوض كنجمر بعلت تشعنت نحاسه 2013 عامه مرت نغو وفرص حي براق حزون بمقصال اب جنبار معرابن ولديا ورتان تطناخيرو قصل كمزلو وتهدراوي كوماند سراويت تግራይ ገሊጽሎም بس مسرت اب ولديا ورتا كاب علت شوعته كساب تشعته نحاسه 2013 عامه مرت كاب نفاس موجا كساب غنان كمر دنگاين عريدو زنبرم ناي صلاي مدبኛ حيلن برغيدات فلي حيلي امحران بمصرراغ نغغو تطرا سالي غنان كمر دنگاين حيت سراويتنا تقوصاصيرولم بتوسخون عبز جنبار كاب بحر دار بسماده انفت نابغاساي نحاجز زمص زنبر حيلون بجغنا سراويتنا توقعو تبتاتينلهم عب معراب جنبار زركب حيات سراويتنا ون بعلات شمونته كسابت شعته نحاسه 2013 عامه مرت بزغبرو متقعتي كاب زاريما كساب دب بحر عريدوم زنبرم ناي مبل 24 31 53 54 كفلات سراويتن ناي امحرا فلي حيل برغيداتن تصراريغوم نمايدا غسام ساندوكان دب بحرن تقوصاصيرلهم اب كلتيو جنبارات مالتون مسمر ولديا ورتان اب معراب جنبارن جكنا حيته سراويت تግራይ اب لعل صلاي زجمرو متقعتታት زمزغبوم زلو دموقات عوتاتون تطناخيرو كقصليوم اب كلتيو جنبارات زوسدو متقعتታት حزب تخبابي بناي سراويت تግራይ ዲሲፕሊንን ህዝባውነትን በመንአድ ዝላዓለ ሓገዝን ምትሕባርን ይገብር ከም ዘሎ ወተሃደራዊ ኮማንድ ሰራዊት ትግራይ ሓቢሩሎም حيت سراويتنا زمزغبو زلو دموق عوتات دما زرزر مردأتام اب قصال كم زقربون وتهدراوي كوماند سراويت تግራይ افليطلهم ابزوانا ويتصنين يدو ازغن كمطن دالي دسنا بطامي ፀሐይ በሪቅና ክንብል ንኸይልና ሓንቲ እንኳ ህይወቶም ንሳኸ ከፍሉ ንበረኻ ኸይዶም ሞ ዞም ደቅና ጀጋኑ ታሪክ ሰሪሖም ክምለሱ ከለው ካብ መጠን ንላዕሊ ተሓጒስና ፈርስት ናይት ማን ነይሩ ትወደይላ ዓወት ይለዮ ኣብ ትግራይና كلتا سلسته غزا سعرنا يوم قطالن كسعرو مينا كل غزا خا تግራዋይነት ናተ ኩሉ ይخنب በዛቤትና እንደምحب ተስማ አፍጅና በተናኒው ተሽኩራ ንሰው በታይ ኢላ ተሕለፈት ናይ ቁጥር ልዕልነት ናይ ተወስ ልዕልነት ነውረ ጸላይ እዩ ክንድምስስልና ተወድስና سيد كان الهادي متصرع توابي سعيرو بجقنة البلد أنا نبعتي بعد ما تهمي تحلب صحيواتي أنا نبعتي زوم يشفشفونا هم وتادرهم حيلهم زي درسنا حرهم زي نوصل سلسلة مش كله إيد ما هاون كهم عدل زي تبقى من هم وتادرهم إيد نطلع يسوون بس يحرقون إيد الساعتهم نايبهم يقولوا أنحنا أنا يبونا نقدر سرنا ولدنا أي تأمر سرحتي يوم تمدقنا تحلب صحيواتي صبت تግራይ خطان زدل تግራይ سعيرة تግራይ تعوت تسعروا ونسكع متقرشة بخالق زينا سراويت تግራይ اب استفلاليو بوتاتات كلل امحرم عوتات نعاترن تقواتر نبرتي اتن كبابتات سراويت تግራይ بدموق اقبابلا كم زقبلوم تغليصلهم
ኣብ ክልል ኣምሓራ ዝርከብ ወኪልና ወልደ ምህረት ገዛኢ ተወሳኺ ሓበሬታ ኣለዎም ክብራት ተመልከትና ሕዚ ኣብ ክልል ኣምሓራ ዝተፈላለዩ ከባቢታትና ንርከብ ዘለና ጅግና ሰራዊት ክልል ኣምሓራ ዛተወልኦን በዚህ ክልል ኣምሓራ ድሙቕ ዝኾነ ኣቀባብራ ተገበረሉ ፀኒሑ እዩ ብፍላይ ድማ ካብ ዓደርቃ ጀሚሩ እስካብ ጨው በር እውን ናብ በሪ ማርያምን እስካብ ዛሬማ ዘሎ ከባቢታት ዕዘቶ ዘካየድና ኣሎ ሕዚ ነቲ ኣኻብታት ስለ ዘለና ሊካሃቱን ክብሎ ሰራዊትና ፅቡቅ ሆነ ኣቀባብራ ተገበረሉ ፀኒሑ ሕዚ ድማ ናብ ንቡር ስርሑ ተመሊሱ ሃዋህው ፅቡቅ ስርዓትታት የሳረፅ ከም ዘሎ እዮም እናገለፁልና ፀኒሖም ዘለዉ ሕዚ እውን ሰራዊትና ኣብ ውዕድ መፀትና እናበለ ኣብ ዝርከበሉ ዘሎ እዋን እቶም ነበርቲ ኣዘራሪብና ከም ዝገለፁልና ንክልተና ህዝብታት ክፈራርዩ ዝምክሩ ዘለዉ እቶም ብሽም ክልል ኣምሓራ ዝጠንቁ ዘለዉ ወይ ድማ ኣነ ይሰልጠልካ እናበሉ ንህዝቢ ኣምሓራ ዝምርክሕሉ ዘለዉ ፀላእትና ንምፍልላይ ህዝቢ ትግራይ ንምፍላይ እዮም ላዕሊ ታሕቲ ዝብሉ ዘለዉ እምበር ሎሚ ኸን ፅባሕ ህዝቢ ኣምሓራን ትግራይ ንሓደ እዩ ኢሎም ገሊፆምና እዮም ነበርቲ እቲ ከባቢ ካብ ዘዘራርናዮም ብተወሳኺ እንታይ እዮም ኢሎም ዘለዉ ሕዚ እውን ፀላእትና ብሓባር ክንምክቶም ይግበአና ህዝቢ ትግራይ ይኹን ህዝቢ ኣምሓራ ብሓባር ኮይኑ እዩ ክምክቶም ዘለዎ ከም ናይ ቀደምና ሓድነትና ኣስቲና ክንቃለስ ኣለና ብፍላይ እተን ብናይ ኣብይ ኣሕመድ ዝዝወራ ዘለዋ ሚድያታት ናይ ሓሶት ፕሮፓጋንዳ እናሰምዐ ናይ ህዝቢ ኣምሓራ ክታለል የብሉን ወይ ድማ ክሽወድ የብሉን ኣብ ጎኒ ሰራዊት ትግራይ ኮይኑ ፀናዕትና ህዝቢ ክንምክት ይግበአና ክብሉ ገሊፆም ኣለዉ ካሊእ ነበርቲ እቲ ከባቢ ናይ ክልል ኣምሓራ እውን ኣዘራሪና ነርና ብፍላይ ኣብ ናይ ደረራ ዝበሃል ከባቢታት ኣብ ዘወዳድርና እንታይ እዮም ኢሎም እቲ ህዝቢ ከባቢ ሕዚ ንስዕጥቂ እዩ ዘሎ ምክንያቱ እቲ ሰራዊት ትግራይ ትግስክስ ዘሎ ሕዚ እውን እቶም ብሽም ክልል ኣምሓራ ንሕና ንፈልጠልካ ናበሉ ላዕሊ ታሕቲ ዝነብሩ ዘለዉ ንዓኣቶም ኣብዛቶም ኣትዮም ንምሕናቕ ደኣ እምበር ህዝቢ ኣምሓራ ፅልኢ የብልናን ብምባል እቲ ምልሻ ዕጥቁ ሒዙ ፋዕነን እናበለ ከም ደስጡ ይንቀሳቐስ እዩ ዘሎ መዓልታዊ ዕዳጊ ይኹን ኮታ ስራሕታት እውን እናተንቀሳቐሰ ከም ዘሎ ኢና ክንገልፅ ክኢልና ዘለና ወይ ድማ ክንዕዘብ ክኢልና ዘለና ማለት እዩ ኣብዚ ሕዚ ሰዓት እውን እቲ ህዝቢ ናይ ክልል ኣምሓራ ንሰራዊት ትግራይ ዝገብሮ ዘሎ ኣቀባብላ ድማ ይደገፍ ብጣዕሚ ደስ በሃሊ እዩ ሰራዊትና እውን ፀላእትና ዝኣተዎ ኣትዮም ምዕናት ንቅድሚ እናመረሸ ይርከብ ዘሎ ንቴሌቭዥን ድምፂ ወያነ ተባለ ፀብጻብ ወልደ ምህረት ገዛኢ ካብ ክልል ኣምሓራ ዛሬማ ፋሽስቲ አብይ አሕመድ ሰብአዊ ሓገዝ ናብ ትግራይ ከይኣቱ ዕንቅፋታት ይፈጥር ከም ዘሎን ፋሽስቲ አብይ ኣብ ትግራይ ዘቋረጾም ዝተፈላለዩ ግልጋሎታት ኣብ ቀረባ እዋን ክጅምር እዮም ኢሉ ዝኣተወ ቃል ዛጊድ ከም ዘይተግበረን ቢቢሲ ኣቃሊዕሎም ናብ ትግራይ ብዛዕባ ዝኣቱ ሰብአዊ ሓገዝ እንታይ ንፈልጥ ኣብ ትሕቲ ዝብል ኣርእስቲ ዘቕረቦ ፀብጻብ ካብ ክልል ኣምሓራ ናብ ትግራይ ዝወስድ መንገዲ መኪና ንፋሽስቲ አብይ አሕመድ ብዝድግፉ ሚሊሻታት ኣምሓራ ከም ዝተዓጽወ ምስ ሓበረ እቲ ካብ ከተማ ሰመራ ብኣብ ዓላጌሩ ናብ መቐለ ዝወስድን ሰብአዊ ሓገዝ ናብ ትግራይ ንምእታው ዘገልግል መንገዲ ድማ ብሓይልታት ፋሽስቲ አብይ ዝተፈላለዩ ዕንቅፋታት ከም ዝግበረሉ ኣመልኪቱሎም ካብ ከተማ ሰመራ ናብ መቐለ ዘምርሕ ጽርግያ ብሓይልታት ጉጅለ ፋሽስቲ አብይ አሕመድ ዝተፈላለዩ ምጉዕዓዝ ረድኤት ዘደናግዩ ተግባራት ከም ዝፍጸሙ ብዙሓት ጣብያታት ተፍትሽ ከም ዘለውን ፍቃድ ካብቲ ጉጅለ ከም ዝደልን ንውድብ ሕብራት ሃገራት ብምጽራሕ ቢቢሲ ሓቢሩሎም በዚ ዝተልዓለ ነቲ ኣብ ትግራይ ተኸሲቱ ዘሎ ሓደጋ ጥሜት ንምውጋድ ፕሮግራም ምግቢ ዓለም ረድኤት ዝፀዓና 100 መካይን ናብ ትግራይ ንምእታው ዝሓዞ ትልሚ ክሳኻዕ ከም ዘይከኣለ እቲ ዜና ኣረዲኡሎም በተመሳሳሊ ውድብ ሕብራት ሃገራት ኣብ ሰሙን 2 ግዜ ናብ ትግራይ በረራ ነፈርቲ ንምግባር ቅድሚ ወርሒ ከም ዝተለመን ክሳብ ሎሚ ግና ካብ 4,000 ላዕሊ ፍቃድ በረራ ክረክብ ከም ዘይከኣለን እቲ ሓበሬታ ኣረዲኡሎም እዚ ከምዚሉ እናሃለወ ፋሽስቲ አብይ ኣብ ትግራይ ዘቋረጾም ከም ኤሌክትሪክን መራኸብታትን ዝበሉ ግልጋሎታት ዳግም ከም ዝጅምሩ ንዋና ጸሓፊ ውድብ ሕብራት ሃገራት ኣብ ቀረባ እዋን ክጅምር እዮም ኢሉ ቅድሚ 37 መዓልትታት ዝኣተወ ቃል ዛጊድ ከም ዘይተግበረን እዚ ድማ ኣብ መነባብሮ ህዝቢ ትግራይን ስራሕቲ ሰብኣዊ ሓገዝን ከቢድ ፀገም ከም ዝፈጠረን እቲ ዜና ኣፍሊጥሎም خبر وزمانا ورجع زي سكالو دموغي تاريخ نوض دموغي وحبرنا زي حاسس بزلولو حالواتنا دحننتنا بقل امن قلزمنا زي يطوى بحايلي من قد نتحكم عنا سقرو ببلحات نسقرو بعقلي ناب خلقوت زيناتاتنا كنسجلو
فاشستي أبي أحمد كتت بمواج نتيز لمس عاقمي سراويتون مدنفع يقبرو زلو فتنة كاب ودكأتو كم زيد حنو تحبيرو فاشستي أبي سراويتو بحية سراويت تقراي مستدسقن عقمو مسلمسن أب عقل صبت كوينون هزب إثيوبيا كتتيلو كم زأوجن ميليشاتا زتفلاليو كللات نابو كيناتي أتو كم زلون أحرام أونلاين تسبسيبولهم يخون مبر ازي چنك ازولدو تكبار فاشستي أبي ترقم كم زيبلو تتسبساب أردي لهم مارتين بلاوت زتبهالو غازيت انيا نبر بيبيسن تمراماري كوليج كينغسن قوجل فاشستي أبي على نزبلو سراويت أوافيرو كم زتسعرم اتهم حزين أبو كوينات زداقونهم زلو كاب استفلاليو كللات زمت ميليشاتات دمام نفاشستي أبي أحمد كم زيد حنوون قزقاس سراويت تقراي كم زي عقتوون حابيرون فاشستي أبي سبقاو حقزنا بتقراي كي يعطو كالكيلوم هزبي بتميت يساق كم زلون تميت كم مسار حكينات النات تقام كم زركبن مس ملافنتو حيلتات كوينو دمام أب معراب تقراي زس كحك حقبنات مسنات عليتن النافت كم زخونن اتزينا عمل كيتو لهم كم تنز ترفع كتماتات كل الأمحرة أب چنك زعاتوت كتما غندر ساعات اتو أوجالام دحر ساعات اتو أب دقز ترخبه زخون السب دمام سقمتي كم زوصدو من محدار اتا كتما انقيقوم من محدار كتما غندر بقدام أب زوصعو أواج ساعات اتوم كاب ساعات حدناي مشت ندحر من قسقاس مخاين كم استخلكله إلا وغيرو لهم ساتتا اتا كتمان محلاو دما حدنا عسرته بزبل حدش ودابه زتمرصو سبات قاترن ليتننتا كتما كم زحلون زخونه نبار دما كاب مشته ساعات 3 ندحر كاب غزون خيوت تاوجلهم كاب تستفقد ساعات ندحر اب دغز ترخبه سب دما كم تحبابار صلاعي تحاسبو سقمت كم زوسدو ات اواج اطنققلهم بتوسخي بزيكا أكلات تسقطا زخونه سب برات حيزوم أب كتما غندر من قسقات كم زي فقدن أب وان حزن يخون حغوس طيت متكواس كم زي فقدن من محدار كتما غندر افليطو أب موداتم فاشستي أبي أحمد دبلوماسياوي سعرت مستقوم قمم أب استفلالي حقرات زركبو إمباسات إثيوبيان معصاو دحر موسانو نايتوم زعصاو إمباسات زرزر تفليط لهم ሚኒስትር ጉዳያት ወጻኢ ጉጅለ ፋሽስቲ አቢ አሕመድ ንዝኾነ ደመቀ መኮነን በመጥቃስ ዝተፈላልዩ ምንጭታት ከም ዝሓበርዎም ኢትዮጵያ ኣብ ወጻኢ ሃገራት ካብ ዘለዎ 59 ኤምባሲታትን ቆንስላታትን እተን 31 ንምዕጻው ተወሲኑሎም በዚ መሰረት ኣብ ሃገራት ካናዳም ኣውስትራልያም ብራዚል ግብጺ ኢንዶኔዥያም ካናዳም ሩዋንዳም ሴኔጋል ኮትዲቯር ስዊድን ኩዌት አየርላንድን ካልኦትን ከም ዝዕጻዋ ተፈሊጥሎም በዚካዚ ኣብ ሃገራት አሜሪካ ጀርመን ህንዲ ቱርክን ዝነበሩ ቆንስላት ከም ዝዕጻውን ኤሪትሪያ ሃብ ኣፍሊጥሎም በአርከስ ዝኸበርኩም ተመልከትና ሎሚ ዝሓዝናልኩም ዜናታት ነዚኦም ይመስሉ ነይሮም ብኻልኦት ተመሳሰልቲ ዛዕባታት መሊስና ክንጋነኢና ክሳብ ሽዑ ሰላም ሃልዋትና ንድሕንነትና ንብቕልጽምና ትግራይ ትስዕር